سلام أني هذا كوراتني كوران تخاتلتنا إنه وقتها وجدينا جميرنا لنا أمنا لو مو وقتها وجدينا صومن كريستنا بزول تيما مس أبونا مجاوي حديث قوموس أبا تكل ساميل إناس أنا هتنجبر مجاوي حديث قوموس أبا تكل ساميل أب FM بسرعة وانجيل قدست دينجر مريم بيت كريستيان سباخي وانجيل يوم نصوم كسب مزازم مدمنا حيرم نخص أنحيوم نسخاتكم ون مسانا بمصنح نتي زقرب أو زورياز أو من نلقلو حسابات مسانا تخاتل تنختكونو هزون بدقام القدم سنايز أنحيت كورا بونا فلما أدمنا خبيرهم ناوز استوديونا بممسا نزوم حتساتنا من بلاس فقادنيا سلازخونو كورتي هذا لنا كوعم سلام وصو آمين أنا ون سلازع عدمكم يا مسكن صبو كم تقدم زجالس هو نيلومي وقتها وجدينا زعبنا نجورو بزعبا صومن كريستنا زبل زعبا زلويو بيت كريستياننا أب عمد شو عتنا أواجز أومات اللوا نخلاتنا آمن تقول إن أوجت نخنص أوم التنجرلو أصومات سلزخونه مالتي بزي خنجم مركلنا في اللاي كاب زور لنا نجمر لسومن جمير دما عبي صوم إنا نجمر زلنا مو صوم مالت انتهي مالتيو كأون دجنا صوم أم مصحف قدوس بخمي تجليس أنرخو زبل كم مبجس خنجورو الشيء استفقد اللي مسجن بسمع وولد ومنفس قدوس أحد وأملاك آمين زل عالم سلاسي سبه ودس سعر كل عالم بهاتك قال آمين እግዚአብሔር خبر مسكانان ويهون صوم كنملك لنا صوم بزح ترجم اللغو صوم مالت حدا ناي هلينا صوم الله خلأي ناي سجا صوم الله صوم سجا مالت بزح جزء سو كرينا أنا نجبره سو كرينا سو كفلت لنا عزيز صوام إيو تحرم إيو مصوات إيو صلاي إيو سجاد إيو نخبها مالتنا سلازي إذا صوم زي بزح جزء مدراوز خونا صوم يزي خون قويتانا يسوع كريستوس ندق مزامرتو ويم دمو زختل وزنورو بزحات هزبي كمركلو كتصمو خلخو مانن كفلت لكم يولن كفلت لكم زغبا اتو اسخاتكم تفلطوا املاخ تواغاون زوكم تصدقون زوكم تخلون زوكم اسس لزخونه اسو كفلت لكم الله ومبر سب كفلت لكم ايتسرو بمالت زتناغر ايو اتناي هلينا صوم مالت ግን سب كريئني سب كسمعني خاخوانس እግዚአብሔር كريئني ተሁል ዝጽወም ጸም እግዚአብሔር كريئني ተሁል ዝጽወም ጸም ውዳሴ ከንቱ ዝባል የውልን እገሌ ይርስማለ እገሌ ይርኤለ ይዝብል ነገር የውልን ካብዚ ሁሉ ተሰዊሩ እግዚአብሔር ጥራሕ ንኽሪኦ ዝግበር ጾም እዩ አደዚ ካልአይ እቶም ጾማት كم مصحف قدساوي ما أزي تجمرو كانوا كلنا مصحف قدساوي كنقرنا خلو بزح جزء سلطة نقرنا أريد ساعات معرف 30 كلتانيو نبيو موسى أبونا جابرنا بدبر كوريو ويمدمنا بدبر سينا حققات نقبل متصوعو 4 معلتن 4 ليلتن كيبلع كيستهي بجابير صقا بجابير كبر طراي صيمو እዩ إذا بجافير صقا بجافير كبر صوم واغا أركيبولي تروحو يكونس تملسه تروحو يكونس إسرائيلاويان خمر حلم 10 قالات زلغو صلات ازي حز تملسو مملاس طرايكو حز مملاس طراي ሆነ ገጹ ናብረህ እየተመለሰው ገጹ ናብረህ እዚ ገጹ خبر خلو إسرائيلاويان ታይለምዋ موسى قلب ابننا قصة كيلمو موسى أنا أخام رأيه قالنا قصة كبرهاني وتصلو سلازي شفنا لنا يلمو شفنا لنا يلمو إزي نايم تاي وصي إتيو بحال كله نايز أمي 4 معلت يصيمو هنا 4 معلت كان صوم كلنا نبلعنا هنا ناستينا هنا انتهي حشني نبلنا هنا استمارت أنا قرينا نبلع ستي مسيجن زمار نجر سيغونس بسرون يلا زبلع نجر يلا
40 معلت ملو كتصوم كله منهم حدا نجار يلهم تايدا تايلو خبها كله بمن حيل 70 خبها كله وسو مسي سبيو ابزو يزلو تفليتو نا እግዚአብሔር ሰው ክትከውን ከልከላ ሸውዓተ معلت ስልካ تصوم ለምሳሌ ካብሰውን ይጀምርካ እስከ ዓርብ አይተበልዕን እማ ይርህበካ እግዚአብሔር ይخلካ በቃ እግዚአብሔር ይخلካ እግዚአብሔር ይበካ ተጸጋ ይበካ ጸጋ ተረከብካ እخلك ሆን ካን ተሐስብ ሰማይ ኻ ተሐስብ ሰማይ ኻ ትርኢ ሰበይ ኮነን ትሪኦ ሰበይ ኮነን እخلك ኮነን زي حلاف ነገር አይኮነን زي حلف ኻ ትርኢ ቅዱስ ጳውሎስ ከም ዝበለው ወስተልበሰብ ዘይተሃለ ላስተዳለው እግዚአብሔር ለለ ያፈቅርዎ زاين إيرئ زاين إيرئ وإذن يسمع عين زي رئيو إذن زي سمعو እግዚአብሔር نزفتو زد على منجستي مالتي يجي منجستي زهاو السي خاطري نزصوم زي انتا ايو كجبر زلو نزصوم زي انتاي اوشتو انتاي مهلاو لو تتل اوشت هيوت مهلاو لو هيوت مالت تايو هيوت مالت كل نجن كم منعق مالت زي محساو زي مسراق زي مزمات زي درف ويم لما زفن نبلو كم زي عينتات بفتصم سقاوي منفس زخونا نجر نام منفساوي هيوت مئتاوي يقول اجي بزح جزء صومنا زبلا شتاي منفساوي صومنا نصومو نسرحو جن سقاوي سلازي مسك جافير كونتات اي جبر اي رحم እግዚአብሔር ዘፈቀደልና መንፈሳዊ መንገድ አና አንተ መንፈሳዊ መንገድ አሉና አልናስ በብዙህ ንጨርሰው በመንታይ በስጋውና ንጨርሰው ንጻረፍ ንተሐማመ ንጻላ ንረሃቅ እትጾምና በብዙህ ነገር ዝተገፈዩ በቃ ማለት ከምቶም ቅዱሳን አቦታትና ከምቶም መጽሐፍ ነገርና አይኮን እዚ ብዙህ ግዜ ጾምና ዘይዋጸልና نحن نجار كن صوم كلنا أي وصلنا هي مهلالو أبزوي ما خال صوم الله سجدت الله صلاة الله مسوات الله نزقاله إذا أن جن بنصح لنا زجبرة أيقونان سلزة يكون أيه كل جزء كم جزء غير ملص زين رخوله متحف نجست 10 شوات 5 إزبل تايسهم قد متخدر لهم أنا وين قد مقدي ታይማለቱ እቱ ተግባር በአፊን አንበር ንፍጽሞ በህሊና አይን ፍጽሞን ናይ ህሊና ሰራህና አይኮናን ናይ ሐዲስ ኪዳን ጾም መጀመሪያ አብይ ጾም በመጀመሪያ ጎይታ ኢየሱስ ክርስቶስ 40 معلتن 40 ليلትን ዝጾሞ ሲዩ ጀማሪውን ባዕሉ ነርአያ ንምሳሌና ሰይጣን ዘምጽኦ ፈተናታት ንምብጥታስ ንምስዓር እዩ ዝገበሮ 40 معلቲ 40 ليلቲ ማቴዎስ ምዕራፍ 4 ተሎ ጸይሙ ዲያብሎስ በሰለስተ አርእስተ ነገር አሸንፎ እንተ ሰለስተ ነገር ሓደ بسسعت مسؤوليو السخان بتعجز تقبلوي بفقران واي مسؤوليو السلمو جنزب بمصلع هشنفوي بخمزي عنس هشنفوه مالتي سلازي تصوم بخمزي إنا ما فتصام زلنا أنا مالتي صبو كوربنا صوم مالت مخل كال ندحر كوينو كاب مجبا سجا نخل كاللو يو بعوي عندنا كاب جبير هاتيات ونخل كالليو عوي ترجمو صمون كاب جبير هاتيات مخل كاليو كم زين دحر كوينو كابولي كيدان تحيزون أو حدش كيدانون سلا صوم ديك أنبيات موسى العلوم لنا أو حدش كيدانون ناي حدش كيدان مسرات زخانة قويت هنا مدحينا إيس كريستوس صومو اندحري لنا أبز حز أوانزل لنا كريستيان دجنا بتن نايبيت كريستيانات ذات مسرت شو عتا أصوامات بأواج نصوم لنا زصوم زين خنصوم من كلنا جن أنتي نخن ركم أنتانيو راب حات صوم أنتي إيو زبلون تدرجة مزل على الحتة إيو كاو أسعيهم صوم بمس أمام استطعموا إن من يوم أنتي كرخيوم زبل كنسأل سبو
أمسجن وتصوم نصومه سخولنا خلي قديفنا بزي خلينا من مارا يكونن نصومه واجان مركبي ليش تفلت نجار نجابير كات تجبر نجار كاب جابير واجات تجبرله نسبي لك تصرحه كافسه واجات تركب وعصبخ تركب مالتي سلذي نحن تصوم نصومه نجابير لنا هنا حجي كنصوم كلنا منا من خلقنا ويتانا نملخنا هنا حدا نملخو لنا نملخو سمنا تصوعنا هنا كالعي نصومنا هنا كالعي نسجدنا هنا كالعي نصلينا هنا كالعي بسمنا مصوتنا هنا زي ان يملخو سرحين يملخو سرحين عي انا امنه لني نحرك بلك هنا امنتي بزي ان حزي جلصكو امان يكونكم كما غير امان يخو زي انك جلصنا لني ازي كنقبر كلنا نرخو عصب تايو نرخو عصب كاوينا نرخو كاوغيتانا نرخو واغا وهابي غيتايو ان هنا مصام مصلاي ممصوات مسغادنا نخونا مركب كاون دحار كل ነገር زدلنا يه نرخو دمو كاويو مكنياتو ايكونن دنو تغزينا تيزي تغزينا لكوان وزن بلنس الله يهو فتوتنا يبل قدس كيدان كيلمنا يو كل ነገር هيونا አስቀድሞ ይዝ ፈጠረልና كل ነገር احنا እኮ ይነበርና ከፈጠር كل ዓለም دحرينا استفطرنا نحنا برغص ካፍተ ዓለም ውጽኢትና ነና ተኮይኑ ግን دحرينا ተፈጠርና ወይታ ግን አና አይሉ ስራ ፍጥረታት ተደለው ይሁና አናና ንገዘም ባሉ كل ነገር ፍጥረትና አና እጅግዛ ፀሐይና ባና ያ ናና ያትግዛ ወርህና ባና እዩ كواخبتنا بانا ايو مدرنا تنايا حدا قلبنا ايا خلا خدانا ايا سالساي من مريتنا مويتنا قاص ساعات ننبرلا مالنا ناي كبر نبر كو انه من نبرلو امريت سلازي ازي غيرو اقدمو ادالولنا ايغوتا سرو موسى صومو 4 معلتنا 4 ليله صومو نبيات تبلي يجلص ابينا نصومو تحساسنا نصومو كاب حدار 15 اسكاب تحساس 19 إنا نصومو صوم نبيات بحال فنو لنا إديك وانا عادهننا قويتا يمان إديه مالت يمان إدكا يمان إدكا لأهلنا وما دحنا لنا إنا بلوز الناقر ونو إنا صوم يم زكاة صوم يكونن زهول الله إن إسرائيل زورز نبرك قطعة معات حاوي نفاس استفل عليه قطعة زملس بصوم يم زملس لمثالي بمصحف أستير مراف 4 3 دهلو أرطقسس تبهال نغوس 27 هاجر زغز نبر نغوس اما زنغوس زي نحلوا مردكيوس زبحال هانا ميبحال ونيرو ጠቅላይ ሚኒስትር ማለት ነው ናይ አርጠቅስስ ሃና መይባል መርዶክዮስ ናይ አስተር ናይ ሐወባ ማለት እዩ ወጽ ከአት ቆሎ መርዶክዮስ አይሰግድን ነሩ ታይ ሆይን እዩ ዘይሰግደለይና ባለ በቃ እንትን ህዝቡ ስለዚህ ካብ እለታት ሓደ ማዓልቲ ንخسقሎ እንጨይታ ዳልዩ ገለን ሃሎ ካኡ እንደገና በሚኢትን እስራን ሸዋተን ሀገር ዘለው ሐሳባት አይሁዳውያን ንከጠፉ አዋጅ አውጁ ካኡን አስቴር ነገርዋ አስቴር ንጉስ ነገራቶ ንጉስ ከአን በቃ ከይሞቱ አውጁ ማለት ነው ግን ቱ ከሰቀል ዝነበረ ሰብ ግን ተሰቀሉ ስለዚህ ሃማ ተሰቀሉ መርዶክዮስ ነገስ ማለት እዩ ናይ ሃማ ስልጣን መርዶክዮስ ይዘለ ማለት ሕጂ እዚ ዝገበረ እንታይ አዩ እዩ ተዋኑ ሰለስተ መዓልቲ ጾም ተአውጁ ሰለስተ መዓልቲ ብዙሕ ይኮነን 40 መዓልቲ ይኮነን 60 መዓልቲ ይኮነን 3 ዓመት ይኮነን ሰለስተ መዓልቲ ብዘን ሰለስተ መዓልቲ ናይ ሞት ደብዳቤ ናይ ህይወት ደብዳቤ ኮይኑ ናይ ህይወት ደብዳቤ ኮይኑ እቶም ኹመት ዝተአወጀሎም ሰባት ካዩ ተአውጅሎም ተነግርሎም ህይወት ተነግርሎም ሞት ተነግርሎም ሰባት ህይወት ተነግርሎም ስለዚ ዝገበሮ ተአዩ እዚ ዝገበሮ ጾም እዩ ጸሎት እዩ ልመና እዩ ንቅዱስ እንጦስ ንቅዱስ መቃርስ ንዚኦም ኩሎም ቅዱሳን ብዙኦም ተጋድሎም አዋ ስለዚህ ጾም ብዙኢና ዋና ጠቃሚ ዝኮነ ምንሪኦ ካብ ቦታትና ኢና ንማሃሮ ትጾም ካብ ቦታትና ካብ መጽሐፍ ቅዱስ ካብ ቤተ ክርስቲያን ንማሃሮ ጽቦ
صبوا كوربونا كورات خاصلتنا تكاتلو زلهم كاب مهبر قدسان تلفزيون زفنوركم وقتاو قداينا ايو كم تقدمه زغلصكو ابنا يلمو وقتاو قداينا صومن كريستنا بزبل زعباينا صانح نغبر زلنا ترغم صوم انت ايو مصحف قدساو مرداتو خنتا يمسل قصيلنا ون ربحا صوم انت ايو نحنا كم كريستيان متن بزوم شوعتنا اواجا صومات كنصوم من كلنا انتي انربح ነገር ስለዘለ እዩ ዝብሉን ካልኦቲና ጻንሒት ንገብረሎም ዘለና ሕዙውን ክሳብ መዛዘብ መደብና ሓቢርኩና ጽንሑ ሰናይ ጻንሒት ክብረቦና ኣብ ቀጻሊ ንደስሶ ሕቶ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያንና نستوسن ساعات راح مصام أيكونن نصوم يقداس كاب جبيرة هاتيات هون كنكل لنا علنا ناولنا نيرو مجمر ياون اسكي تتقبل نزل لو صوم زبهال كما يزبل يو حدا سبات بيوهنتون كخوني خلي بزي مفلاتون كخوني خل كودتنا نمقناس رغدنا نمقناس ويدما نمنكاي كاب حمام نمكل خال بزبل صوم ناصومو زركبون لو يوم كاوز بزلل ግን ዓዊ መንፈሳዊ ትርጉም ዘለዎ ኢናወልና ነይሮም እዙኸ ከመይ ንሪኦ ጽቡቕ ጾም ክንጸውም ከለና ከም ሕግ እግዚአብሔር ከም መጽሐፍ ቅዱስ ከም ቤተ ክርስቲያን አዋጅ ወይም ደግሞ ትነግረና ኣብ ጾም ከይኮነስ ብስሩ ክርስቲያን በመሆንና ንኽልከለሎም ነገር አለው ጾም ጥራይ ጾም ማለት ታይ ወቅታዊ ዝኾነ ሰሙን ዝኾነ ወርሒ ዝኾነ ኢኻት ለምሳሌ ናይ ዓብይ ጾም ክንሓስብ ከለና 55 መዓልቲ እዩ ትክክል እዚአን ምጾምና ድሓር ንኃጢአት ተፈትሒና ኣለና ማለት ይኮነን ብስሩት ኃጢአት መዓልቲ ይውልን መዓልቲ ዘለዎ እግዚአብሔር እዩ ስለዚህ መዓልቲ ዘለዎ እግዚአብሔር እንድሕን ንግዛእ ኾና ኃጢአት ኣብ ዘለ ዕድመና ኣብ ንብዕለሉ ዕሎ ኣብ ናሓደሩሉ ሓዳር ኃጢአት ኣይኮነን መንፈሳዊነት ኢና ንሓስብ ኣለና መንፈሳዊነት ንሓስብ እንድሕር ኮና ደግሞ እቲ ኃጢአት ኣይመጽእን ማለት ነው ከምቲ ንሪኦ ዘለና ዒውን ከምቲ ዝበልካዮ ሓደ ሰባት ርጉደት ወይም ደሞ مقناس سونتنا نخستخاخل دم تايس زبل له هو تفيت ديج باطاي خمتات نخيمت منا من ازي شفتيو ازي اي خون كمزي عينه تلك خصو ما يلكان ازي صمك توجلو يبلكان جيب على خب بقلها تغور نغريو بولك خا تغور نغريو صوم ግን ንጾም ንሕና ጎይታና ንምምለኸዩ ጎይታና ንምስጋንዩ ጎይታና ንምልማንዩ ጎይታና ንምርካብዩ አውዚ ውሽጢ ስጋዊ ሐሳብ መታው ይውል እንደ ስጋዊ ሐሳብ ዘአቱ ኾን ተቃውሰሉ ማለት ጾም ምርግጋ አይረከበን ክንረኽወን ዝግበእና ዓስቢ ክንረክባይ ንኽእል ምንታይ መንፈሳዊ እንድሕር ኾን በመንፈሳዊና መጓዓዝ ዘለና ስለዚህ ተአይት ጾም መንፈሳዊ ስለዝኾነ በመንፈሳዊና ጾምና መንፈሳዊ ዋጋ ክንረከበሉ ይግባ ማለት እዩ እና ሰባት ዝብልዎ አይኮነን ቤተክርስቲያን ግን ንዙ ላይ ሆነን ትጾሞ ጎይታን መምለኺዩ ትጾሞ ጎይታን መምስጋንዩ ትጾሞ ንጎይታ ከተግዛዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ገላትያ ምዕራፍ 5 ቁጥር 15 አነ ግን እብለኩም ኣለኹ በመንፈስ ተመላለሱ ይብል ተመላለሱ ናይ ስጋ ስራሕ ፈጽምኩም አይተስሑ ሒ መንፈስ ኣሎ ስጋ ኣሎ ስጋና መንፈስ ንንባዕለን ይዋጋአየን ይብልና ንንባዕለን ስጋን ምንታይ አትዋጋ መንፈስን ምንታይ ዝዋጋ መንፈስ ዝብለሎ ንባዕሉ ዝጠቅሞ ታይት ዝጠቅሞ መንፈስ ምጻም ምጽላይ ምስጋር ምምጽዋት ይዝደሊ ስጋ ደሞ ከምት ንፈልጦ መብላዕ ምስታይ ምስካር ምዝፋን ይዝደሊ زين كلتين حسكم كتكدوا يدخلون يبلنا قدس باولس زي اسمع معين كما يقركا المثالي تعينا خونو له حولنا ماي مالتي وحول ما يدفئو
أيكونه أو تحوس وأي ما يزت فصلتي أي تسمع معن أي توحدن بحريو أي تسمع معن إننا كمزي لنا حجي تحتاي وردو وتر سران كلتن وردو قدس باولس كمزي لنا ناي منفس فريجن يبلوا ناي منفس فريه فقر يولنا أي تصومنا أتقاللو أتسجدتنا أتو ملك كم سرحنا أتو نجزافير نجلسو بقلوبتنا بهلينا بجنزبنا بكل نجر نجلسو نجر تأيو أساريو إنا ممال زلنا أساريو فقريو ناتوس عسمكا ناتعرفكا ناتواقعها حدا ناشنفه حدا نأسر حدا نقتله زبال صوم يلن زي بفصم أجانتمون يسمر لهم أيكون نحن سب هو قلتنا يقط عنا أيو أمنتاي إسحاق معرف حمسان شمن تنيو بسرو السخم إزولو نابخات أمنا نابخات اللينا نابخات منا نجرجن يسمع خنان زبل مرارتي قرب زي آتم زجبرو إسرائيلاوي يعني زي مسك عربة جن قويتها تعيزبل تصمو وصم زعوجكو وجنجركو زصم زيديو سخاتكم ناصمكم اتن سرحتنياتات ويم دغمو تسرحوم سبات تغفو تسدوم تصرفوم تغفعوم نابلي نغرم ስለዚህ እዚህ ድዩቱ አንጽሙ ወዝወልኩም ጾም بزيدهم واقع كتكرهوا نابلي نقرنا تقبلنا زي ولو أو تقبلنا زي ولو كناتو تقبلنا تكاي نبرو غيرنا عنا نصمو حيوان تقونه عبيتك السيانا عمئمنا زر زلو سقاي تقوم هلينا يتقومن سقاي تقوم هلينا يتقومن هلينا سلا ገንዘብ يحسب هلينا مش ገንዘብ يواقع هلينا مش دموز يواقع هلينا نيسني عويني نابله يتقاجق هلينا افردي بيت يزعل تايمو زصمز افردي بيت ግን كما يكون تكايت تبالشيو كمزي عينتنا غبرنا ناصمناس كما يغوي تخركبه كقبلنا ማለት ዋጋስ ከመገሩ ይከበና ማለት መመልካት ዘለና ኮና የቦታትና ጾም አቦታትና ቅዱሳን ከመገሩ የሚምጾም ንምንታይ ጎይታ ተረኺውም አፍጾሞም ተረኺውሎም እቲ ህይወቶም ባሪኹሎም ካብአቶም ሓሊፎም ንአና ናይ ቀል ኪዳን አቦታት ንምንታይ ኮይኖም ለና ምሕታት ኣለና ብዙኻ ምዝክ ብዙሕጅ ዘሎ አካይድ አቦታትና አይክዱን አይነበርወን ገንዘብ ከይኮነ ህይወት የሚያሐሱ ነይሮም አቦታትና ውድቀት ከይኮነ ትንሳኤ ይሐሱ ነይሮም አቦታትና ምጥፋእ ከይኮነ ኣብ እግዚአብሔር ቅድሚ ምርካብ እዮም ዝሐሱ ነይሮም አቦታትና እዚ ስለ ዝሐሱ ትጾሞም ዝሰመረ ንሰብ ዝተርፍ ንባዕሎም ኮይኑ ዝሰብ ዝተርፍ ንሃገር ዝተርፍ ንዓዲ ዝተርፍ ናይ ጎይታ ቁጣዓ ዓዲ ንምጥፋእ ክመጽእ ከሎ ብጸሎቶም ብምህልኦም ዝመለሱ ዓዲ ከሎ ነነውያን ናይ ነነዊ ዓዲ ሰባት ንምልከት ንሰለስተ መዓልቲ እምጽዋ ኣባና ከም ቀልዲ ይጽዎም ኣባቶም ግን ቀልዲ ይነበረን እቲ ጾም ኣዋጂኡ ንጉስዩ ካብ ንጉስ ጀሚሩ እስካብ ትማል ዝተወለደት ቆልዓ ትማል ዝተወለደት እንስሳ በቃ ምንም አይነት ከይበልዑ ከይሰትዩ ካብ ዘለዎ ከይልዓሉ ከመሐፀኑ ጥራይ ተአውጁ ብሳልሳይ መዓልቲ ናይ ነብዩ ኢሳይያስ ዮናስ ትንቢት ንምስካር ዙ እንጨይተታት በልዑ ተመለሱ ከምዚ አይነት ጾም ይበቃ ጎይታ ይወዳል ከምዚ አይነት ጾም ስለዚህ በጾም ተጠቀሙ አይኮነን ሐደሰብ ክልተሰብ ሰለስተሰብ ሃገር ተጠቅሙ እዩ ዓድ ማለት እዩ ዓድ ተጠቅሙ ነነውየ ምጥቃስ ንኽእልና ዓድ ተጠቅሙ ጾምና እዚ ይዘረክም ማለት እዩ ጽቡቅ ክብረቦና ናዛዘምና ኢና ኣብ ናይ መዛዘሚ ሕቶና ኢና ዝበጽሕና ዘለና እሺ ህዚ ጀሚርና ዘለና ዘወረደ ዝተባሃለ ናይ ዓብይ ጾም ናይ መጀመርያ ሶሙኒና ዘለና ዘወረደ ክንሐስብ ከለና ቀጽሉ ዘሎ ናይ ሶሙነ ቅድስት
ምኩራብ እናበለ ክሳብ መጨረሽታ ክሳብ ትንሳኤ ንበጽሕ ክሳብ ሸሞንተት ሸዓተ ዝኣኽሉ ሶሙናት ስያመ ዘለዎም ብሊቀ ሊቃውንት ማህሌታይ ቅዱስ ያሬድ ዝተሰየሙ ስያመታት እናሓሰብና ኢና ንጾሞ ዓብይ ጾም እሞ ማለት ንሕና ክርስቲያን ካብ ዓብይ ክሳብ ንእሽተይ ዘሎ ካብ ሊቅ ክሳብ ደቂቅ ከም እንብሎ ብኸመይ ዓይነት ኣካይዳ ክኸውን ይግብኦ ዓብይ ጾም ክንሕልፍ እንከለና እንታይ ነገራት ክንገብር ኣለና ዝብል ኣብ መጨረሽታ ከም ናይ ኣቦነት ምኽሮም ኩላይ ከም መሓላልፉልና እሺ ሓቂ እዩ ሕጂ ጾምና ዝጅምሮ ካብ ሰውኒ እዩ ዘወረደ ብስንክሳር ክንርኢ ከለና ግን ጾም ህርቃል እዩ ዝብሎ እዚ ጾም እዚ ጾም ህርቃል እዚ ጾም እዚ መስቀል ዘምለሰ እዩ ንመጀመርያ ህልቃል ዝበሃል ንጉስ እዩ ነይሩ ኣብ መበል 600 ክፍለ ዘመን እዩ ካብ ፋርስ መጽኦም ሰባት መስቀል ካብ ኢየሩሳሌም ወሲዶም ወይ ምስ ወሰድዎ እዚ መስቀል እዚ ክንመልስስ መልሰልና እዮም ኢሎም ነቲ ንጉስ እዩ መልሰልና ኢሎም እዚ መስቀል እዚ ክምልስ ከለኹ ሰብ ቀቲለ እዩ ክምልስዎ ስለዚ ክርስቲያን ደሞ ሰብ ኣይቀትልን ከመይ ገይረ እዩ ክምልስዎ ኢልዎም ሒዞም ሰብ ታይለምዎ እስኻ ከም ዝገበርካ ጌርካ መልሰልና ኣንሕና 7 መዓልቲ ክንጾመልካ ኢና ኢሎም እወ ክንጾመልካ ኢና ኢሎም እሺ ኢሉ ኸይዱ እግዚአብሔር ሓይለ ኮይነዎ እቲ መስቀል መልስዎ ሳቶም ከዓን 7 መዓልቲ ጸይሎም ኣሎ ተዋኑ ከምዚ እዩ ንማለት ደሊና ኢና ከም እግዚአብሔር ፈቃድ ከምዚ እዩ ትጾም እዩ ጽቡቅ ክብረቦና ብሓፈሻ ኣብ ዙርያ ጾምን ክርስትናን ዝብል ዛዕባ ጌርና ዘለዕልናዮም ሕቶታት ምላሽ ብምሃብ ሓቢሮምና ስለ ዝጸንሑ ኣዝያ ንምስግን ኣምላኽና እግዚአብሔር ዓስበ ሊቃውንቲ ይኽፈሎም ክብረት ይሃበልና አሜን ኩራት ተኸታተልትና ኣብ ናይ ሎሚ ወቕታዊ ጉዳይና ጾምን ክርስትናን ብዝብል ቴማ ሓፈሻ ስለ ጾም እንታይነት መጽሓፍ ቅዱሳዊ መረዳእታ ከምኡውን ረብሓ ጾም እንታይ እዩ ንሕና እውን ከም ክርስቲያን ኣብ ኣጽዋማት ዘሎ ግዜ ብጾም ክንሐልፍ እንከለና ተቐባልነት ዘለዎ ጾም ብኸመይ ክንጾውም ይግባእ ፍላይ ድማ ህዚ ንጅምሮ ዘለና ዓብይ ጾም ብኸመይ ክርስቲያናዊ ተግባር እናፈጸምና ክንጾውም ይግባእ ዝብል ኢና ናዳሰስና ጸኒሕና ንስኻትኩም እውን ካፍቲ ዘቐረበ ናይ ኣቦና መልሲ ምኽሪ እውን ሰፊሕ ዝኾነ ግንዛቤ ከም ዝረኸብኩም ተስፋ ንገብር ኣብ ቀጻሊ ሶሙን ኣብ ተመሳሳሊ ሰዓት ካሊእ ዛዕባ ሒዝና ክሳብ ንመጽእ ሰላም እግዚአብሔር ምስ ኩላትና ይኹን ጾምና እውን ብሰላም ጀሚሩ የፍጽመና ሰናይ ግዜ